Касается таких достаточно жестких действий. روسیه برای رشدی با سرعت کشور به مهاجران مهنتی از کشورهای دیگر نیاز دارد. در این باره سخنگوی پرزیدنت روسیه دمیتری پسکوف اظهار داشت: ما به مهاجران نیاز داریم. گپ در سر آن است که روسیه بحران دموگرافی را از سر می‌گذراند. ما در بزرگترین کشور جهان زندگی می‌کنیم، اما شماره اهالی ما کم است. برای آنکه ما با سرعت رشد کنیم، باید همه نقشه‌های رشد را عملی سازیم. البته ما به کارگران نیاز داریم. ما آنها را تنها استقبال می‌کنیم، گفت او. Без мигрантов мы, в общем, вряд ли выживем, это очевидно совершенно. И об этом говорит в том числе и Набиуллина, говоря об инфляции. یادرس میکنیم که بعد عملیات تروریستی در کراکوس سیتی خال در ماه مارس سال 2024 که در صادر نمودن آن شهروندان تاجیکستان را عیبدار نمودند، در روسیه معرکه شدیدی ضد مهاجران مهنتی شروع گردید. ضمناً با تصدیق کرمل در آن ملت‌گرایان روس نیز شرکت ورزیدند که از جهت قانونگذاری اشتراک آنها غیر قانونی می باشد. غیر از این، از جانب مقامات روس قاعده‌های واردشوی و بود و باشی مهاجران مهنتی در فدراسیون روسیه وزنین کرده شد. Мое личное сугубо мнение, потому что я не специалист, но я считаю, очень многое упущено. Упущено, во-первых, в законодательстве нельзя было просто так давать возможность проникать сюда огромному количеству мигрантов, которые не соответствуют нашему культурному коду, вообще нашей культуре, которые едва говорят по-русски, а может вообще не говорят. یکی از چنین محدودیت‌ها که 7 نوامبر اعتباری قانونی پیدا کرد، ترتیبی به قیدگیری گنامی یعنی جمع‌آوری DNK میباشد. با گفته حامیان حقوق، به قیدگیری گنامی برای ساختارهای قدرتی در سوء استفاده امکانیت‌های نو فراهم می‌آورد. در منطقه های قفقاز شمالی جمع‌آوری DNK از مسلمانان مدتی طولانی است عملی می‌گردد که این برای بافته‌شوی پرونده‌های جنایتی نسبت آنها با ماده‌های تروریسم شرایط مساعد فراهم می‌آورد. با در نظر داشته آنکه مهاجران مهنتی از آسیای مرکزی از بیقانونی مقامات قدرتی از همه طایفه نامحافظت میباشند که حتی حکومت‌های خود آنها را محافظت نمی‌کنند، حامیان حقوق از افزایش جدی بافته‌شوی پرونده‌های جنایتی نسبت آنها پیشگویی می‌کنند. Для того, чтобы понять, кто такие задержанные, связаны ли они вообще с исламистскими движениями, а если так, то связаны ли они с терактом в Крокус-Сити, для этого у нас совершенно недостаточно информации. Зато мы достоверно знаем, что Федеральная служба безопасности очень любит отчитываться. Она и до всяких терактов отчитывалась о вскрытии в самых разных регионах России ячеек ИГИЛ. Как правило, это были совершенно стереотипные сюжеты. И похоже, что это была группа, организованная провокаторами через социальные сети, которыми потом и отчитывались.